Salam alaikum, ahlan, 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 ahlan wa sahlan, bonsoir. Bonsoir à tous, j'espère que vous allez bien, que vous vous portez bien, kulchi labas aleh. Encore, on attend du monde, mazal ma'ana. Bon, la musique, merci beaucoup. Merci. Tafi, موسيقى قلنا لها merci. Merci, merci, merci. Donc, الناس اللي معنا أمين AC Milan مرحبا. Majid, tu es pile à l'heure ce soir. اليوم شوف اليوم صافي tu t'es rattrapé. Pas d'excuses. دابا أنا اللي عندي واقيلا أنا اللي خصني نصيفط un mot des parents parce que عندي une minute de retard sur la prise d'antenne. En tout cas, c'est toujours un plaisir de vous voir, de vous retrouver et de vous parler surtout. Et d'échanger comme d'habitude. Salam alaikum. غنشوف السماية بعداك avant de commencer. اسيا وزاني الشهدي حمزة حجبان أهلا وسهلا نهى maître نهى اسيا وزاني الشهدي deux fois. Donc voilà, Monia, Aïcha, Namza, Chali Majid au rendez-vous. Tabarakallah alik. Hadar Nadar. Bonsoir, monsieur Mourad. Nous vous attendons avec impatience. Merci beaucoup, c'est Amin. C'est un plaisir, franchement, c'est un plaisir de vous retrouver. Sami Danan, Sarah, Reda. Oh, Reda. Le casque, Reda. Le casque. حتى في الدار. عادل, عبد الكريم, Noah, أهلا وسهلا. Nas, tu as disparu de la circulation. Mec, je pense qu'il va falloir qu'on se trouve un petit moment. راه كاين ما يتقال على قطر 2022 et je sais que tu es au courant de plein de choses. Alors, زيد مازال. Nabil, مزيان السي نبيل, مزيان حاضر ناظر. J'espère que tu vas bien, la petite famille aussi. Ayo, Bruxelles, Ahlan, à tous nos amis qui sont à l'étranger, j'espère que vous vous portez bien. Simsfi, oui, alhamdoulilah, merci beaucoup, j'espère que vous allez bien. L'invité, s'il te plaît, Driss Lamrani, l'invité, c'est une joueuse de football. C'est Assia, donc vous allez la voir, elle est gardienne de but. Assia Zouher, gardienne de but, elle va nous raconter son histoire avec le football. Hamza, présent de Toulon. Waouh! Alors, chauffe, si vous pouvez mettre votre ville, là, je serais vraiment curieux de voir les noms, même parfois il y a des pseudos. D'où est-ce que vous êtes? Je sais que Sarah Fayaq, elle est un peu partout. كل مرة في ما تدير le doigt sur la carte ديال الميتيو تتقول لي hello de Miami, hello de Bruxelles. Elle joue où? Maintenant, elle joue à شباب أطلس خنيفرة. Et c'est une gardienne, c'est une internationale aussi. Et voilà, donc on va la voir dans quelques instants. Mais avant, comme بني ملال, سمسفيوي bien sûr, الله يا ودي, سمسفيوي بني ملال, هادشي اللي كاين. لالا غيتا, اهلا لالا غيتا, منين لالا غيتا. Juste, situation Covid qui me تنديرو comme chaque soir, rapidement, نشوفوا هاد القضية هادي فين وصلت اليوم. Alors qu'on attend le déconfinement avec grande impatience. Donc aujourd'hui, je pense qu'il y a eu, alors Amin, Koweït, ah d'accord, Toulon, sans oublier Oujda Dielna, Ahlan. Moi, ce qui me ferait plaisir, la vérité de Gaël, les noms, les TGO, très souvent, que vous fassiez tout un truc binascom. Wallah, que vous... je sais pas moi, que vous rencontriez ou là, que vous échangez, mec, moi ça me ferait vraiment plaisir. طلعنا إلى ممكن غنديرها أيوب والله là je vous promets que je vais faire un jour open debate, comment débat ouvert et on y va, on va discuter. 92 nouveaux cas d'infection, 69 guérisons ont été enregistrées les 24 heures, 8793 au total nombre de contaminations. 7765 le nombre de personnes totalement rétablies. Nombre des morts s'est maintenu, alhamdoulilah, parce qu'il y a eu quand même 212. Mais depuis déjà 3 jours, je pense que ça s'est stabilisé. عاوتاني مرة أخرى إنا لله وإنا إليه راجعون. Et sincères condoléances juste aux familles de ces victimes de ce coronavirus, de ce virus qui a frappé, disons, le monde entier. Alors, Toulouse, Khalina Toulouse. D'abord, sans plus tarder, nous allons faire la connaissance Sia Zouher qui va nous parler de muy bien, todo bien, Barcelone, Hadi Badak Barcelone, ou la région de Barcelone. Allez, on y va sans plus tarder. Assia, on y va.
On le fera avec un grand plaisir, mais que ce soit au Maroc, un meet-up avec monsieur. Oui, avec grand plaisir. Wallah, il est avec grand plaisir. Inch'Allah, Inch'Allah, منين كل شيء يتقاد, نديروا une grande rencontre et voilà, ça serait magnifique. Connexion dans 3, 2, 1, 0, on y va. Ahlan, ahlan, ahlan wa sahlan, Assia. سهلين. Ça va, tout va bien? صافا الحمد لله. Ça كيف دايرين marche? نتوما؟ مزيان. Alhamdoulilah, alhamdoulilah, Assia, barakallahu fik. Alors, Assia, بعدك première vue, أها. مع داك la tenue اللي لابسه, je pensais que غتبان لي بالتوني ديال gardien de but. مع لابسه صفر. انا جو بريفير هاد الكولور هذا كيف Bah, صافا c'est bien, c'est très bien, impeccable. Ça va, tout va bien? الحمد لله بخير. Alors, d'abord, بعدا غتقول لي كيف جاوك هاد لي لايف هادو اللي تنديرو شاك سوار. حيت شفتك تتباينه بزاف. شنو هما لي بورتري ولا لي جون اللي عرفتيهم اترافير هاد لي لايف. كنت شفت احمد صال. وي وي تري بيان. كنعرف الناس اللي كيديروا الماراثون. اها. وعاود شفت ليميسيون مع سي فهامي. اييه. مع البارح مع الفنان ديالنا سعيد موسى. موسكير. تري بيان. كان ما كنحسوش باننا دوك اللي كنا كنشوفوهم في التلفزيون اها. كيجيو عندنا حتى التليفونات عندنا، يعني كنتقربوا من الناس كنعرفوا عليهم بزاف د الحوايج اللي كان مهم. يمكن في التلفزيون كيكون وقت ضيق ما يمكنش نعرفوا عليهم. اكزاكتومون اكزاكتومون هادشي اللي تيوقع جينيرالمون في لا تيليفزيون. اسيا. دونك بعدك اتون جو في جوست فواغ شكون اللي معانا. زيمبابوي كاع قال لهم اوي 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 مشينا بعيد اسيا الليله هذه. اوي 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 هذا طاليان. كرومي بطل ديال الكيك ديال البوكس. هو اللي تماك. لا كاين في السعوديه غير هو كيقول لي زيمبابوي زعما هذا. داكور دونك هذا مود هذا كود. آه، تري بيان. الوغ احنا غاديين. اهلا تحياتي لكم. فوالا كوتش كريم. كريم اي جبتي معاك بزاف. جبتي معاك بزاف ديال الجمهور. كلشي هاي ما كنا عرفنا هذه القضيه. كنا عرضنا عليك شحال هذه. في سيدي. Ça va? Alors, Ntia, en tant que première question, c'est la question que je pose à tout le monde. Comment tu as vécu cette période de confinement? بعدك à titre personnel, humain, كيف دوزتي هذه الفترة هذه؟ واول حاجه انا بعيده دابا على الدار، يعني صافي 3 مو ما شفتش الدار. Ah حتى bon? كنت غادي نجي نلعب هنا ماتش روتار. Uh-huh, ابخي مارس لعبنا 8 مارس في كونتر غانا وجيت لهنايا. uh-huh. كنت تما هنايا فين؟ هنايا فين؟ في خنيفره، انا دابا في خنيفره. فين؟ في خنيفره خنيفرة. très bien, دونك très bien. تبدأت الطريق وبقيت هنايا. الحمد لله هنا ما كاينينش زعما كاين الناس اللي مرادين هنا Hmm. بالفيروس. كان نتريني في الدار. كنهضر مع مواني الدار. Uh-huh. تعلمت دي غوستات جدادين. Ouais. يعني تقربت من بزاف د الناس اللي كنا شحال هادي ناسينهم. Mhm. صراحة هي هاد الفيروس جا بوزيتيف شافوك. Ouais, exact, صراحة exact. علمنا منه بزاف ديال الحوايج. Donc, حاول نبقاو خلانا نبقاو ايجابيين ونعرفوا بانه ابسط الحوايج اللي كنكونوا ما مهتمينش ليهم فهما mhm. كانوا اساسيين ومن الضروريات اللي هما بحال التربيه، بحال تخرج وقت اللي بغيتي تدخل وقت اللي بغيتي ولا عندك واحد الوقت محدد. يعني تعلمنا بزاف د الحوايج صراحه Ouais. من هاد Alors, exactement. Donc, je pense que القضية هذه الناس كاملين اللي زعماك عاشوا في هاد الظروف هادو كل شيء tout le monde est d'accord pour faire le même constat. On a eu le temps de prendre le temps. Donc كل واحد خدا الوقت ديالو عاود نظر في بزاف مسائل. كان غير الواحد تيجري مشطون مع الدنيا، مع الشطين ديال الدنيا كومون دي. Mais الحمد لله دونك فوالا انت شوف التصويره بعداك. اي اميمه داك الشيء القلوب غادي تسيرو. هذيك ما تكوني اميمه غوزي. المالكوزي هادي غارديان دو بوت حتى هي. داك الشيء علاش. السلام عليكم اسيا. comment as-tu fait pour t'entraîner aux interventions latérales aériennes. هذا امتحان. Ça c'est une question d'examen ça. Et ça c'est une question posée par quelqu'un, par un pro.
دونك كنتريني اه كوم الناس كاملين يعني. كنحاول يعني نبروفيتي في هذوك الحوايج اللي بساطين، يعني بأبسط الإمكانيات كنحاول نبروفيتيهم باش نتريني باش نكون اون فورم ديما. les interventions latérales كان عندك ça c'était un ça dire un واحد ça dire un truc que tu devais corriger ou là c'est tu devais travailler plus شنو هو هذا شوف ضروري أي واحد كيحاول الكمال لله. très bien دونك كل واحد كيحاول يخدم على داك الشيء اللي كيكون ناقص عنده، وداك hein الشيء اللي يعني نحاول نبدا من ديما نبقى انا في ديما عند راسي انا ouais هو باقي واحد، يعني باقي في الدرجه واحد. واخا الناس انت كتبان لهم غادي وكتطلع، ولكن ديما حس براسك انك باقي باش تبقى تخدم، باش très تبقى bien غادي. faut continuer à travailler toujours alors docteur Haddou de d'Agadir قال لك bonsoir Assia je تعرفي دكتور Haddou لا. انت هو في الدومين دو سبور بيان سور وتيتبعنا عندك الوغ اليوم عندك الجمهور من بارتو من تولوز من كندا من اكادير من محمديه بارتو دونك الحمد لله سي فيف سي اكا ما فيل ناتال سا سي عصام بوطيب انت هادشي كل واحد دابا et ça c'est SIA en action مرة ندير des petites photos après عاد je vais te demander de me les commenter. Alors, Hamzoul, si Mourad, tu seras le bienvenu à Toulon, sur la Côte d'Azur en plus. Il devait avoir le tournoi de Toulon, oui, avec la présence de l'équipe nationale. Malheureusement, c'est annulé. Effectivement, il y a le tournoi de Toulon qui permettait de découvrir plusieurs de jeunes talents. Malheureusement, les émissions, les événements sportifs ont été annulés. Pardon. Meilleur gardien, Mohamed Mhdad. من مكناس اوسي بيج فان سا سي قندوسي اي شوف اليوم شوف اسي غتولي دوزي كل مره تولي دوزي معايا واحد 15 دقائق حتى تشوفي الناس تو لي جون كي ان توكا انا كيما قلت لكم شاك سوا et c'est la question que j'ai posée à Assia chaque soir fait les lives on cherche pas ça dire on cherche pas des quantités de follow mais on cherche on essaie de travailler sur la qualité et faire découvrir un peu aux followers parce qu'il faut les appeler d'abord à l'habitude. Alors, Menarbat, Ayoub, salam alaikum. Bon courage, Assia. C'est Sisi Besto. Moi, Anna, much love, Mr. Morad. Hello, thank you so much. Donc, chaque fois, on veut vous faire découvrir un sportif, une sportive, des journalistes, des artistes, le côté qui a un rapport avec le sport, mais avec leur aventure avec la vie. Ça, c'est très important. كل واحد عنده القصه ديالو مع لا باسيون ديالو parfois la passion le sport et c'est-à-dire grosso modo tout le monde c'est-à-dire الا جيت دير واحد الحصيله ça n'a pas été facile ça n'a pas été facile pour personne قليل اللي واحد اللي غيقول لك انا راه فقت وشدوني وداروا ليا وقدوا ليا وهذا وجاي لي مويان تاتا زعما قليل ولكن جو بونس كو سون دي اكسبيريونس ديال الحياه اللي alors, Ndousi, merci d'avoir invité mon idole, Love You Assia. Ndousi, Allah. Bon courage Assia de Gersif. Oh, partout. Donc, c'est ça. Une petite parenthèse, ou il y a une grande parenthèse. Les invitations, les syndicats. Et moi, c'est pas la télévision. Ça me permet de prendre plus de temps de diversifier les profils et de faire connaissance. Je pense que les 6 mois اللي كنت فيهم واقيلا مع la fédération واقيلا on s'est croisé واحد المره في le resto je crois ملي كنتو تتغداو mais pas plus on n'a pas eu l'occasion de alors علاش وقفتك علاش بقيتك باش تبقاي تسمعي ليا بزاف حيت دابا بغيتك تبقاي معايا tu vas rester avec moi j'ai un petit témoignage à ton sujet donc je vais me déconnecter معاك وغيبقاو معايا les invités ديالك j'ai un petit témoignage quelqu'un qui va intervenir باش يقول شي حاجه في حقك ça te va يلا à tout de suite et vous restez tous avec nous je vais dire et je vais voir la personne qui devait faire un petit témoignage tout de suite on va voir tout de suite le petit témoignage concernant Assia.
Oh, monsieur Christophe Revel, comment allez-vous? مزيان. كل انا شيء مزيان. لاباس؟ كل كلشي شيء لاباس؟ لاباس، كلشي بخير. كل شيء بخير خويا. خويا. Ça va? Dis donc, tu parles beaucoup, il faut laisser parler Asia un peu, qu'elle s'exprime Exactement. Non, non, hey, Quand même. tranquille, Moi, tranquille. moi, tu Je- parles trop. Arrête, laisse parler Asia un petit peu. Christophe, regarde, mon truc, ce que je fais, je parle trop au début et après je me repose. Je laisse Ok, les invités parler. c'est Christophe bien. Revel, pour ceux qui ne le connaissent pas, c'est, je dis l'ancien, responsable, entraîneur des gardiens de l'équipe nationale A, donc, et qui avait collaboré avec la fédération sur plusieurs catégories, dont notamment, maintenant, je dis l'ancien parce que maintenant, actuellement, il occupe d'autres fonctions. Il est avec l'équipe de Lyon, l'OL, grande équipe européenne. Et voilà, donc il a eu l'occasion de voir Assia Zouher. Mais avant cela, rapidement, je vais dire un peu comment ça se passe pour toi à Lyon, avant de revenir vers le sujet de notre soirée qui est Assia Zouher. Moi, ça va. J'ai eu la possibilité d'intégrer un des plus, peut-être le plus grand club français avec le Paris Saint-Germain. Je vivais une vraie belle aventure au Maroc, professionnelle et comment dire, et sociale, puisque moi je vivais là-bas, on avait un projet familial. Et Exact. puis il y a eu cette opportunité qui est quand même difficile à refuser. On va jouer la Champions League, on va jouer une finale de Coupe de la Ligue. Pour être honnête aussi, il y a eu le Covid qui est Ouais, arrivé, avec la situation familiale qui aussi n'a pas été simple pour moi. ouais, Et donc j'ai fait ce choix sportif, professionnel, familial, de m'engager avec l'Olympique Lyonnais. Euh, voilà, c'est des opportunités qu'on a dans le foot. C'est aussi notre métier qui veut ça. Mais c'est vrai que j'ai passé quand même 10 mois qui m'ont permis de découvrir un pays, de découvrir des gens comme toi qui parlent beaucoup, une structure, un centre d'entraînement à Mamoura qui est exceptionnel. exact. Voilà, des conditions de travail optimum. Hmm, Et puis rencontrer Vaïd, travailler avec exact. un coach qui est un grand entraîneur et un grand monsieur, voilà, avec tout le Ouais. staff. Très bien. Alors déjà, premier commentaire, on vous aime, etc. Alors, Hamza il dit, je vous aime bien, Monsieur Christophe, mais allez à l'OM. Oui. Alors, je suis sûr qu'on va avoir une autre occasion pour parler en long et en large c'est-à-dire de ce que tu fais. Tu vas nous raconter un peu comment ça se passe chez toi, là. Et là, je prends déjà rendez-vous. Alors, Assia Zouher, tu l'as vue à l'entraînement. Peut-être que même tu l'as entraînée. Qu'est-ce que tu penses de Oui. cette jeune fille? Oui, j'ai eu le plaisir par 2 fois, de venir entraîner Asia, de venir collaborer avec Kelly, la sélectionneuse américaine, qui est, je tiens à signaler, vraiment une top coach, une top personne, qui fait très très bien son travail avec l'équipe féminine. Et puis donc du coup, j'ai découvert Asia, j'ai découvert ce qui était l'entraînement des féminines et j'ai beaucoup aimé. J'ai beaucoup Ouais, aimé. Asia, c'est une fille une femme qui aime la compétition. C'est une compétitrice. Elle a une vraie influence sur ses partenaires. Et mhm, puis je lui ai proposé des axes de travail, des axes de progression qui, je pense, lui ont plu, lui convenaient. Et puis même si on n'a pas collaboré, on va dire des mois, mais sur le peu de temps, elle s'est beaucoup investie, elle a beaucoup écouté, et je pense qu'il y a eu des progrès. Ensuite, lors du confinement, nous sommes restés en contact, puisque on a échangé sur les contenus de ses entraînements, comment elle arrivait à s'entraîner. J'ai pu voir qu'elle s'entraînait très tôt le matin, voilà, qu'elle faisait tout son maximum pour rester en forme physique, ce qui était très compliqué quand même pour elle, pour les sportifs de haut niveau. Et c'est pour ça que tout à l'heure j'ai posé la question de ouais, savoir comment elle avait géré travail, les interventions latérales aériennes, parce que c'est ce qui est difficile pour les gardiens et gardiennes de but, c'est exact. tous ces plongeons. Alors, à moins de sauter sur un lit, mais il faut que les lattes elles soient solides, ou alors trouver un matelas, plonger sur le matelas. Et, C'est et surtout fermer les fenêtres, hein, parce ah, que la en, en- latérale, en plus, donc c'est quand même, c'était une vraie problématique pour les gardiens et gardiennes de but. Pour ouais, Asia, j'imagine, dans son entraînement, c'est tout ce qui est contact au sol et ouais, prise de balle et repères. Donc, je sais, j'ai vu qu'elle avait été très professionnelle pendant ce confinement.
et que je crois qu'il y a des regroupements qui vont, dès lors de la sortie du confinement, qui vont se mettre en place, certainement avec des conditions sanitaires comme ici. Ouais. Mais voilà, j'ai pris beaucoup de plaisir à collaborer avec elle. Mhm. C'était très enrichissant pour moi. On a bien travaillé, je pense Mhm. on a bien rigolé. Ouais. Et puis, et on a gagné. En plus, on Mhm. a fait un match Mhm. contre le Ghana de Ouais, mémoire. Et ouais, voilà, exact. qu'on a Superbe. gagné. Donc, on est à 100% de victoire en collaboration. Donc, Magnifique. magnifique. Très bon statistique, hein. Magnifique. Alors, il y a Donc, Kamel, voilà. Kamel Zarouf qui te passe le bonjour. Salut Christophe, petit coucou mon ami. Plaisir de te voir. Voilà. Donc, Merci beaucoup. on aura participé un peu aux retrouvailles des membres de l'équipe nationale. En tout cas, Christophe, je te remercie. Est-ce que, dernière question, Assia, c'est-à-dire, est-ce que, par exemple, bon, je sais qu'elle a fait un petit passage en Europe. Est-ce Mm. qu'elle a c'est-à-dire, quelles sont, c'est-à-dire, ses chances pour pouvoir jouer c'est-à-dire est-ce qu'elle a c'est-à-dire les moyens ou Ta question, t'as du mal à la poser, Mourad. exactement, est-ce qu'elle peut jouer en France? Oui, elle peut jouer en France. Elle peut jouer en France. Voilà. Après, il faut trouver le club. Il faut trouver, on va dire, le réseau. Là, en ce moment, il n'y a pas beaucoup de matchs, mais Ouais, la vitrine de la sélection peut lui apporter des solutions. très Voilà, bien. elle a un fort caractère, je le répète, elle est compétitrice et Très bien. elle a encore une marge de progression qui peut la faire jouer en France, quoi. Très bien. Tu as une question à lui poser avant qu'on la retrouve? Non, pas de question, simplement lui souhaiter une, une bonne continuation, que je Très vais bien. continuer à la suivre, que comme les autres gardiennes avec qui j'ai collaboré, mon numéro restera le même, donc ne Très pas bien. hésiter s'il y a des questions, à des demandes, et que je serai attentif sur l'évolution de son avenir sportif, bien évidemment. Kate Mehdi me dit très triste que tu partes, Christophe. Grande perte pour le Maroc, ton départ. Voilà, donc tu as laissé beaucoup d'amis à Khoya. Ok, Rouya. Shukran. Shukran, Allez, Khoya. Allez, bislama. slama. Bonjour Ciao. à la petite famille. À très bientôt. Toi aussi, ciao, man. Ciao, ciao. Voilà, c'était donc le témoignage de Christophe Revel, qui était entraîneur des gardiens de but auprès de la Fédération royale marocaine de football et qui est actuellement est en France, c'est-à-dire a finalement re-signé avec l'équipe de l'Olympique Lyonnais. On va retrouver notre invité du jour, Assia, tout de suite, qui doit être contente d'avoir entendu هذا témoignage ديال Christophe Revel. Assia, on va voir. 1, 3, 2, 1. Yallah, top. Assia, connexion. On y va. On y va, on y va. On y va, Assia. On se reconnecte tout de suite. On se reconnecte tout de suite. On y va. Voilà, donc تشوفوا هنا la prestance, la photo ديال اسيا هنا غنبقاو اهلا وسهلا. أهلا وسهلا. صحابتك غنعستي مشيتي صافي. لا لا باقي معاكم ما تخلص. تري بيان يلاه بدينا اتونسيون باقي طويل هاد l'entretien. سمعتي كريستوف روفيل qu'est-ce que tu en penses? الصراحة فرحني هادشي اللي قال. Vraiment je suis fière Hein? de travailler avec lui. Euh, Mhm, عطاني بزاف ديال الحوايج. mhm. Il m'a donné beaucoup de choses. Euh, شاف فيا دي تروك اللي انا كنت كنديرهم Ouais, حاول معايا باش نصلحهم باش نكون مزيانه. ouais. كنا واخا مده قليله Mhm, مي الحمد لله حاولت ناخذ منه يعني الحوايج المهمين mhm. اللي مشينا بهم يعني لتونس Très والغانا bien. وربحتوا. وربحنا. قال لك 100% de réussite في les statistiques entre في la collaboration ديال كريستوف et اسيا. اسيا غادي نمشي معاك. alors اسيا انت tu es natif de خنيفره ولا de quelle ville exactement? لا انا رباطيه. رباطيه. ودابا خنيفره c'est pour le foot. سي بور لو فوت غير مع هاي الكلاب. قال لك حمزه اسيا le meilleur gardien du monde pour toi. نبداو les questions déjà. Le meilleur gardien du monde يعني اه بوفون.
Buffon. Eh, voilà. À la réponse. Vite fait, bien fait. نادر الميري. Nadir Miari. D'accord. واخا لالا. Ça doit lui faire plaisir. خصنا نديرو معاه شي témoignage تا هو باش يقول لنا واش فاش تفرج فيك نادير Miari. بزاف. Ah, d'accord. Très bien. Très, très bien. Donc, tu es من الرباط. Alors, عندك famille, tu as des frères, tu as des sœurs. عندي ماما وعندي ماما وخويا خوك واحد. عندك خوك واحد. كبر منك صغر منك. أكبر مني. كبر منك. الوغ كيفاش بدات العلاقه ديالك مع الكره من انا جو سافوار كيفاش كانت اسيا تري جون بوتيت كاع دير لا نيسونس ديالها و سون انفونس فين دوزتي طون انفونس بعدا الزنقة مزيان ولكن في الزنقه ديال اش من المدينه ديال الرباط ديال يعقوب منصور بوهلال بالضبط. ايوا فشي يعقوب منصور دونك تلاقيتي بزاف ديال لي سبورتيف اي لي سبورتيف تماك سي سور الوغ فازي غير في الزنقة ديك الساعة كنلعب غير مع الدراري كنلعبوا 10 ريال على درهم يعني كاع الصراحة ديك الساعة كنا باقيين صغار هادشي راه في اه 99 اه كنت كنلعب غير في الزنقة ديك الساعة ما كانوش دي كلوب. داكور حتى لكيلاج جوسكا كيلاج بقيتي تلعبي في الزنقه كنتي تلعبي الفوت كنتي بديتي تلعبي الكره منين بديت انا قلت على راسي كنلعب كورة. ما بغيتي دير لا رياضه اخرى لا حتى شي حاجه الكره الفوت درت كنت ديك الساعة كنقرا في البروميير اني كوليج اه وجات ديك الساعة نزهة متوكل نزهة بدوان كان جات هي وجاو دابا المدرسة. درتي جوج ديال لي شامبيون في سميه وحده نزار متوكل نوال متوكل ونزار بدوان مزيان مع مراد متوكل. صافي المهم قلت لك جات نزهة بدوان اه وكانوا داروا واحد البطولة مدرسية ومشيت مع من بين هذوك الناس اللي تختاروا في المدرسة مشيت باش نبقى داكور ندير قفز طولي وندير 100 متر وهذا. اه من داكور مشيت غير شي 4 شهور بحال هكذاك من بعد صافي لقيت راسي ما قدرتش داكشي اه ماشي دونك فهمتي. ولكن شافوا فيك بانك راك سبورتيف ياك D'accord. Donc, comme je alors, Amine, Asim, le fait de jouer un dirham, c'est l'implication. Ah ouais, un dirham, ouais, شوف, نقول لك واحد القضية. Un dirham, شحال من مرة حنا لعبنا من لا 10 ريال من طلوع الشمس لغروب الشمس. نلعبوا Ouais, c'était de la motivation, ouais, pourquoi pas. Alors, من بعد قلتي لي مشيتي هذاك القضية ديال سميتو ورجعتي قلتي دونك انا ما مديوراش لهذا. ديالي هادشي دونك D'accord. داكشي اللي كنبغي انا Hmm. باش نمشي لداكشي اللي بغيت. كذبت على ماما يعني كان الكلوب ديال يعقوب منصور والكذابة باش ندير داكشي اللي بغيت انايا. الصراحه كان الكلوب ديال يعقوب منصور هو كان قريب ليا للدار اييه دايرين اعلان بانهم فتحوا مدرسه يعني بشراكه مع فريق الجيش الملكي يعني ثانويه معاهم. وانا كذبت على ماما وقلت لها كو راه دايرين ايكول ديال البنات. مهم. ملي مشينا اوغوزمون كاين البنات كاينين صافي. داكور انت غير درتي هذيك الكذبه وانت باغي تمشي تلعبي الكره المهم غير تسطحتي مع هذه القضيه هذه صراحه الحمد لله كنحمد الله وكنشكرو على ديك الكذيبه. واش انت ما في خبارش كاينه فرقه ديال البنات ديك الساعه ما عمرني كنت ديك الساعه راه عندي 13 12 عام يعني ما كنتش عارفه تري فهمتيني. بيان تري بيان ما كانش عندي درايه انه كاينين بنات كيلعبوا في دي كلوب بحال الدراري. انا هي كان ديك الساعه كنشجع فريق الجيش الملكي ديال الذكور وكنت كنتمنى حتى انايا يكون عندي دي سيبورتور ولا يكون عندي الناس كيعرفوني يكون فهمتي. كان اه نلعب في التيران حتى انا بحالي بحال الناس يعني كانوا عندي طموحات صغيورين. قالت لك كندوزي ولا قال لك لا غاردين كو تو بريفير او ماروك فوت فيمينا دابا اه صراحه كاينين بنات بزاف كاينه شيماء الشاوني اه هادو طالعين. اه شيماء كاينه واحد البنت جو سي با شنو سميتها مشات لي اه سميه كاينه سكينه سكينه وهابي. مهم.
هي الجارديان ديال يو 20 وشيماء الجارديان ديال يو 17. كاينه أميمة الجوزي، كاينه خديجه الرميشي، كاينه ايمان عبد الاحد. صراحه بيان سور. كاينين وكاينه اسيا زهير. بيان سور. دونك مشيتي ليعقوب منصور، تطاحتي مع هذاك لونترينمون ديال البنات. لا سويت. خلاتني ماما كنتريني ديك الساعه غير بالسيرفات، وكنت باقا عاقله بالكونفرس. اه الكونفرس، قال لها خصها تجيب الكوداس وتجيب هذا وداك الشيء باش تريني، وانا نقول لها لا غير خليني انا نتريني هكا، خليني لا غير فرحه. خليني. بالصراحه. واش مع شت البنات جيت مع السيونس ديال البنات، وبقيت كنتريني معاهم ميم با شي 4 شهور بحال هكذاك. داكور، ما كاين ديك الساعه ما كاين لا كومبيتيسيون ولا والو، كاين لونترينمون. كاين لي زونطرينمون، كاينين لي ماتش يعني. داكور تري بيان. مع الفرقه ديال يعقوب منصور، ومن بعد كيفاش كنتي تقراي بيان سور؟ كنت كنقرا. كنتي تقرا، وهاد لا باسيون ديالك ما اثرتش لك على قرايتك؟ صراحه اثرت من ياك. بعد من بعد مهم. آه، لقيت راسي دابا انا منين مشيت من يعقوب منصور. كنت دوزت في يعقوب منصور 4 شهور، من بعد ايه. لعبت ميكال مع لافار. اها. انا لافار كان فريق الحلم ديالي انني نلعب في هذاك الكلوب. داكور تري بيان. حيت بعدا في الاول من بين الطرائف اللي يعني واقع لي في اه حياتي، يعني كنت ديفونسور في يعقوب منصور. ايه. اها. كنا غاديين وتبليسات لينا الكارديان في الصبع ديالها، وانا قلت لهم ديجا انا ملي كنت كنلعب في الزنقه بحال هكذا، ملي كنكونوا خارجين بينالتيات وهذاك انا كنحبس ليهم في الزنقه. اها. كان لو رول كنولي كارديان. دونك قلت لهم انا كونتر لافار، انا ندير لكم كارديان. ودرت كارديان، وكانت هذيك الساعه توريه زريوين الله يجدد عليها الرحمات في هذا النهار. آه، كانت شافتني اها. وقالت لي عطاتني الوراق كوم كارديان. صافي حيدتي ديفونسور وليتي تتحبسي. كوم جارديان انا يعني انا شافوني جارديان. اه. وجيت للدار وتشاورت مع ماما، قلت لها انت دابا شنو نقول لهم؟ واش نقول لهم انا ديفونسوز ولا شنو نقول لهم؟ مم. وما بديت تقول لي ماما انا كنشوف فيك ملي كتكوني كتلعبي مع الدراري وكتقلبيها جارديان، كنشوف فيك بحال الزكي، بحال قولي لي بحال هكا. بس. حيت كملت. تري بيان. شوف اسيا، واش عندك دي زيكوتور؟ حيت لو الصون بعد المره تيمشي. واش عندك دي زيكوتور؟ عندي، ولكن ديرهم. خصنا نشوفهم ولا شي حاجه بلاتي. لا غير ديرهم باسكو بعد المره تيمشي الصوت، باش نسمعوا لك كيما شفتوا. دونك شوف سبحان الله العظيم، ها هي دابا بدات ديفونسورا ولات غارديان دو بوت. Alors, quelques questions déjà. Alors, ça, c'est mon ami Khadir. Merci pour le lien. Alors, عاد غنقول لكم هذا le lien ديالاش من بعد. Assia, la courageuse, talentueuse et toujours sourire, mashallah. هذه ايمان. Alex, si c'est pas le foot, ça sera quoi? Si c'était pas le foot, ça aurait été quoi? دابا كون ما كانش كنسمع. الفوت تنسمعك. ما كانش الفوت كان غادي يكون الغناء ولا التمثيل، ولكن آه، كنت الصراحه انا كنحارب باش نكون. باش تكون لعبه ديال الفوت، سورتو فريق الجيش. دونك بديتي مع فريق يعقوب منصور. القرايه قلتي لي تاثرات من هذه المساله هذه. بقيتي صابره، بقيتي شاده حتى لين حتى كل كلاس. باردون. السانكيام. حتى السانكيام. مي ابخي صافي درتي لو شوا باش تبعي الكره. لحقاش كانوا ديك الساعه فاش كنت في ليفار كانوا 7 ديال لي غارديين، 7 مهم. خاصني نكون باغمي هذوك الاولين تري بيان. يعني، ناخذ لا تيتولار ديالي. دونك اون فوا خديت تيتولار، الا كان عندي الا غيبت لا سيونس مشيتي دونطرينمون فيها. جات لي لا كونفوكاسيون. دونك ديال لا فاليز. كنغيب صافي حتى صافي تجمع داكشي جا للدار. وسولتني ماما قالت لي زعما شنو بغيتي؟ قلت لها انا بغيت الكور. دونك صافي اختاريت. داكور. الوغ عندك تشجيع من مريم، قالت لك برافو بنت الرباط. واخا لالا من ناديه مشجعك من برشلونه. مهم. مرحبا بالناس د برشلونة، الناس د الرباط، الناس العالم كامل، المغاربة كامل. الوغ عبد الصمد من فاس قال لك فاس. فاس. يلا فوالا عندك بارتو. دونك بديتي 6 موا مع يعقوب منصور، ومن بعد
مشيتي للفريق ديال الاحلام ديالك اللي هو فريق الجيش الملكي en 2005. من 2005 حتى ل كيف 2012. كيفاش مشيتي، وشكون اللي كان السبب باش التحقتي بفريق الجيش الملكي؟ كيف ما قلت لك، يعني داك الماتش اللي لعبت كونتر الافار كان هو السبب ديال الانطلاقه ديالي. كان هو يعني منين دخلت للسونتر وشفت السونتر كيفاش داير، ومنين جات توريا الله يرحمها وعطاتني هذوك الوراق باش نعمرهم، صافي هذاك مم. كانت الورقه ديال الاحلام ديالي اللي شاده في يدي ديك الساعه. وصافي مشيت قديت الوراق، مشيت ليعقوب منصور حقاش هما كنت عاطيهم الوراق. ديك الساعه داك السيد قال لي الله يسهل عليك قطعهم. مشيت صايبت وراق جدادين، بديت في لافار. يعني كانت توريا الله يرحمها، كانت الله يرحمها. المدن حتى هي كانوا سباب باش بديت في الجيش الملكي. والام ديالي، الام ديالي كانت السند ديالي الحمد لله. الحمد لله الحمد لله. 2005 ديك الساعه الفار مازال باقيين في دوزيام ديفيزيون. كانوا في العصبه، كاريمون. كانوا في العصبه الوغ شحال كان عندكم ديال لي سيونس دونترينمون ديك الوقت مع فريق الجيش؟ هاك شوف. وانا كنت كندير دوبل سيونس. نهار الاربع كنجي من يعقوب منصور، ديك الساعه كنجي في الطوبيس ديال السبعة، وفي الطوبيس العشرة حتى المعموره، وكنتريني الصباح مع الدراري نهار الاربع. دونك نهار داكور. الاربع ندير دوبل سيونس مع السي بن عمر الله يرحمه حتى هو لا عرفتيه. وي بيان سور، الله يودي الله يرحمه في هذا النهار هذا. دونك دوبل سيونس تجي في الصباح تتريني مع الدراري. وكان سالي وكندوز كناخذ الخبز فيه الحوت ومعقوده، وكنعاود نشد عاوتاني الطوبيس للدار. En tout cas, ça montre que كنتي باغيه ديري داكشي اللي فريمون سكي تو باسيون، اللي هو القضيه ديال الكره، ديال اللعيبه ديال كره القدم، سورتو غارديان دو بوت. اشنو في هذيك لا بيريود ديال دوزيام ديفيزيون، اشنو هو لو سوفينير اللي عقلتي عليه، ولا لان دي مومون فور اللي عشتي مع هذاك الوقت مع فريق الجيش؟ صراحة أحسن الأيام ديالي كنقولها، أحسن الأيام ديالي دازت في فريق الجيش الملكي. وجوج الحوايج اللي باقي كنتفكرهم في فريق الجيش الملكي هي تحقيق الصعود مهم. في لا سيزون ديال 2008 2009. يعني طلعنا البريمير ديفيزيون بلا حتى شي خسارة، بلا حتى شي تعادل، واو. وكنا كاملين وربحنا. طلعنا أول مرة كانت في تاريخ فريق الجيش الملكي النسوي كيطلع بريمير ديفيزيون. دونك هذيك داكور. النهار كنسالي كانت الوغ جوج من فازي، هذاك هو ton meilleur souvenir بيان سور، لا مونتي البروميير ديفيزيون. وفي لا سيزون واش كان شي حاجه اللي كي تا ماركي في هذاك الباركور، شي اصابات ماركات عليك كنت ما كنتيش دون طون جور، شي سوفتاج درتيه مانيفيك، اشنو اللي كاين فريمون سبيسيفيك في هذيك لا سيزون؟ الصراحة بزاف ديال الحوايج، مم. يعني بزاف ديال الحوايج اللي زوينين. من بين واحد النهار كنت شتي انت عبيت قري زيدي. كنا لعبنا كونتر توارقة، وديك الساعة ديربي. الديربي. ديربي. لعبنا كونتر توارقة ولعبنا، وبغيت نخرج لواحد الكرة وهي تعفط عليا واحد انا حيدت لها الكرة من رجلها، مع بغات تخطاني وهي عفطات عليا. دابا هي عفطات عليا وكيقولوا لي غتخرجي شونجمون، غتخرجي. كنقول لهم لا ما غاديش نخرج غنكمل. والعين ديالي تسدات حتى ولاو كيبانوا غير صفار. هاد العين كنحبس غير بهاد العين، كندور غير هاد العين اللي حابسه بها. بين الحوايج اللي كنت كنتفكرهم كنبقى نضحك، كنقول زعما كاينه شو. كنا كنلعبوا الصراحه على حتى شي حاجه، كنلعبوا غير على التوني. ما كانش ديك الساعه الفلوس، ما كانوش بزاف د الحوايج. كنت كتلعب باش تكون يعني يكونوا الناس فخورين بيك، يكونوا داركم فخورين بيك. الصراحه كنبغيو نديروا الماكسيموم باش نفرحوا بعضياتنا، حيت كنا حنايا كنا عائله صراحه في الجيش الملكي ديك الساعه. كنا كاملين خوت. ومنين كتمارك عليا واحد النهار كنا لاعبين الكوب دي ترون، وكانت الشتا وانا ما واقفاش مزيان، ما كنتش واقفه مزيان، ودايز واحد البيت وانا وندير زعما بحال هكا، زعما بغيت زعما نمسك اللي كضرب راه دايزه. وكنشوف درت لقيتها داخل الشبكه. دونك هادو تما من بين الحوايج اللي واخا
دونك كانوا ديك الساعه كيألموا ولكن من بعد بيان كليني. سور بيان سور. الوغ جوستومون راك تتفرجتي في خالد، هضرنا مع فهامي على ود لو بوست دو غارديان دو بوت. الجمهور تيتذكر بزاف البيوت اللي تماركاو عليهم، وتيتذكر قليل فاش يتذكر البيوت اللي صوفا. دونك تا هادي خاص هاد الحاله اللي خصك تكون المونطال يكون تا هو تكون عندك مزيان. صراحه صعيب. بوست م- اللي خاصو دابا الناس كاملين لا جيتي تشوف كلشي كيقول لك غارديان مسطي، غارديان تيكونوا هوال هذا، ولكن غارديان هو اللي كيكون مرزم. غارديان راه هو اكثر واحد عنده العقل في التيران كامل. يعني يقدر مدرب يتعصب ويخرج من الطوع ديالو، يقدر اللعاب يقدر، ولكن الغارديان كيبقى ديما محافظ على ديك الرزانه ديالو، لحقاش م- الا ضاع لك الغارديان صافي ضاع لك الماتش كامل. غير اكزاكتومون. دونك خاص ديما تكون عندك، تكون مآمن بانه كاين الغلط وكاين، يعني تقدر انت تكون مزيان، تقدر في لحظه ما تكونش مزيان. Ouais. دونك تكون فايق مليار في المية، ما عمرك تسهى. ولا غلطتي حاول تصلح، حاول تخلي الناس ينساو. م- م- انا في الدقيقه 30 نحاول نخلي الناس تنسى في الدقيقه 33 ولا في الدقيقه م- 32، ما نخليهاش تبقى تفكر في حيت كاين اللي كيتمارك عليه بيت في الاول وكي كيحط يدو آه. كتولي تلعب ثلاثه بربعه خاسره. يعني علاش؟ حيتاش ديموراليزي او لا دار شي فالطه ولا عيرو شي Ouais. واحد. دونك خاصو يكون منظم، يكون عنده بيرسوناليتي فورت، فهمتي؟ خاصو يكون Très هو bien. هذا. Alors مع ليكيب ديال الفار لعبتوا، اش قلتي ما يافي با، ما كانش عندكم لي بريم في هذاك الوقت ولا شنو؟ لا ما كانوش لي بريم حتى من طلعنا للبريمير ديفيزيون كنا خدينا ما بريم د تقولش لا. ما تقولش 300 درهم، راه اللي تيقول اللي تدوز. لا لا، في البريم ديال لا مونتي كنا دينا اه ديك 2008 دينا 2000 2500 الوحده. بريم دو مونتي. بريم دو مونتي ترفاح سوا اسيا. وآتي ذاك النهار. اي 2500 شادي، اشنو درتي بها؟ يلا قولي لي اشنو درتي. صراحه منين خرجت من السونتر كنت ديما الصراحه باش ما نكذبوش حنا خلصتي الكريدي بعداك ديال البيسري؟ لا ما كانش عندي كريدي. حيت ماما ديما كانت فهمتي كان كيجينا الترونسبور من هذا من حيت الا كنتي كتريني مع البنات كيجي لك اه الترونسبور، كنا نمشي داكور. بوحدك كتمشي من مزيان. عند الترونسبور راسك. دونك كان ديك الساعه عندي كتعطيني ماما مسكينه 20 درهم، يعني كان ناكل بها وداك الشيء، وعاد الماكله تما كاينه من كنسالي براسي واش كتاكل تما في السونتر. ولكن اه ديك 2500 جيت كانت كتعجبني واحد الريستورون، كنشوف الناس ديما كندوز كنشوف الناس كياكلوا فيها، اه محمد الخامس. وقلت للبنات شي نهار لا خدينا الفلوس ولا ولينا زعما عندنا الفلوس غنمشيو ناكلوا في هاد البلاصه. دونك اون فوا شدينا هذيك الفلوس الحصيصه. تو هذا قال لك اكلوا نمشيو ناكلوا دابا. مشينا لديك الريستورون ما خسرنا باقي على شي 120 درهم من الوحده. المهم راه حنايا فهمتي جالسين والناس كتجي تخدم عليك وداك الشيء. زعما راه فهمتي داك الساعه راه 2500 راه زعما اكزاكت ديالك بصح. exact. Donc, 2500 dirhams, prime de montée مع l'équipe des phares. شحال لعبتي مع les phares en première division؟ 8 سنين. 8 ans quand même. تبارك الله، زعما راك دوزتي مع الفريق ديال لي فار. من بعد لي فار مشيتي لشباب اطلس خنيفره. لعبت معاهم الوغ كيف علاش بعدك بوكو tu as décidé باش تمشي تلعبي مع شباب اطلس خنيفره؟ الميركاتو. لا هذا فهمتي كنا بحال قلتي كانوا ديك الساعه انا يلاه بديت كنبان. يعني يجيو لي فراق جاتني الرهجه ديك الساعه كانت عين حروده وخنيفره كانوا شي 3 سنين وهما يعني عام مور عام مور عام وهما كيتبعوني فهمتي. دونك انا منين مشيت واحد المره مع عين حروده انفيتاوني باش نشوف داكشي اللي كيفاش زعما كاين الفرقه كتمشي كيفاش كيديبلاصا وكيفاش، يعني عجبني الحال جاني داك عارف على داكشي اللي كنت كنعيش انا. يعني بانوا لي حوايج اخرين وليت كنشوف في الماتيريال، وليت كنشوف فهمتي خصني نتخلص حتى انايا، خصني حتى انايا شحال قدي نبقى نلعب بلا هادي بلا هاديك. دونك صافي خصني نمشي وصافي. العام الاول العام الثاني ما بغاتش ليا ماما، مي ابخي
جات خنيفره، هي اللي جاو ليا حتى للدار ديك الساعه الاج دو يمكن 19 عام. Mhm. جاو ليا حتى للدار وقنعوا ماما صافي دونك وجيت. صافي. داكوغ، ما كانش عندك لا ديفيكولتي باش تبدلي الجو. آه، الصراحه ما يعني بغيت غير نعرف مم. فرقه اخرى نشوف، يعني آه. بحال قلتي 8 سنين صافي. Très آه، bien, tu as tout fait مع الجيش. Alors غادي نقرا quelques commentaires. وغادي نرجعوا خنيفرة. alors كارومي زيمبابويان تبارك الله عليك. ضربتي ضربتي الرش. هذا شي واحد بيع بك نهار واقيلا لا بريم. Si هذيك ça ne ديال dérange pas. ديال le but. Si ça ne dérange pas, quel âge as-tu assis? انا ما je pose pas des questions comme ça. زيد. je ne dérange pas Ah, عندي bon je suis fière de mon âge. voilà, يلا اش بغيتي هادشي اللي بغيتي. Alors Saïd elle chante bien. Après demande qu'elle nous chante une chanson. مشيتي فيها. شكون هذا؟ شكون هذه؟ peut-être كندوزي. Merci. Merci. شوف merci pour هذا التويو هذا. ما اليوم ما غنتفكوش معاك. Alors, il vaut mieux que l'équipe féminine des phares joue à la place des hommes. Elles sont plus compétentes. Ça, c'est Hichem. Alors, تاغناوتي محمد قال لك واش تاغناوتي ولا زنيتي؟ صراحة ما يمكنش تقارن بيناتهم، اه. ما يمكنش تقارن بيناتهم. زنيتي اكسبيريونس وهذا، تاغناوتي. وتاقناوتي شي حاجة اللي جديدة، شي حاجة اللي طالعة، شي حاجة اللي Très bien. Voilà. هذا هو le commentaire de Assia. El fútbol femenino marroquí debe hacer más para que vaya más. Ella está poco conocido fuera de las fronteras. Oui, promotion du football féminin, c'est vrai que ça vient. L'autre jour, انا مشيت لطنجة كان واحد tournoi international غادي يدار entre l'équipe de طنجة حتى هي اللي كاين مزيان شباب محمدية وجوج ديال الفرق من لاسبان. ساعة مالوغوزمون مع داكشي ديال الكوفيد ما جاوش. سي فري خاص دي كومبيتيسيون انترناسيونال. مراد واش عندهم دي زيدول اوم وفام؟ سا سي ماجد قلنا وي. قالت لك عندها بوفون. وفي لي فام غارديان فام انترناسيونال شكون تا غارديان بريفيري؟ انا. صافي على خاطرك ماجد. Alors, Pchach, 250 euros. Pop, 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 pop. Allah يوفق. ما شاء الله. هذا سي أمين. Preguntas Morad. Si Myriam, con grande plaisir. Si on appelle عصام قال لك si on appelle le président. عصام قال عيط البريزيدون قاعد ديال الفرقة. Ne vous inquiétez pas, vous pouvez demain obtenir un poste dans la gendarmerie. Ça, c'est Hicham. L'année prochaine, l'Europe, Inch'Allah. L'année prochaine, l'Europe. Phare et Shabbat Lasrani, les deux premières équipes au Maroc, toujours finalistes Coupe du Trône avec les phares. Tiagnauti ou les Niti, on a posé Vive le FUS Basket, bon courage Assia, Masha'Allah, Raja ou Lawak. قالت لكم الجيش. تخاصموا مع فرقتها. قلت لك شباب اطلس خنيفره دونك بدلتي لونفيرونمون دونك سا نيسيسيتي باش جلستي تماك مشيتي بوحدك مع الوالده مع العائله شنو كومون سا سي باسي؟ مشيت لراسي مع السيد اللي كان هنا ديريكتور، يعني جيت لهنا بلا والده ديالي، يعني دارنا زعما كيتيقوا فيا. تري بيان. لا باش لونفيرونمون جينيرال ماك ولفتي في ساعه. Très bien, très bien. le cadre de travail واش بحال الجيش قل من الجيش حيت شباب اطلس خنيفره كوميم فيمينين تنشوفوهم بزاف في لي فينال ايفيكتيفمون في الشامبيونا عندهم صدرات سون تري كومبيتيتيف. صراحه شوف ما نكذبوش، فاش جيت من لي فار لشباب اطلس خنيفره كاين واحد الشونجمون كبير بزاف. علاش؟ حقاش لي فار كانوا ديك الساعه ما كانوش كيديوها في البنات بزاف، يعني كانوا عندهم الدراري راه هما اللي يعني هما اللي بيان سور لي تيترو هذا. دونك عكس خنافره، شباب اطلس خنافره هما من 94 جوبونس، من 94 وهما زعما كاينه
ندي هنا غير في الفرقه ديال البنات. يعني عندهم جمهور، عندهم ناس اللي يعني كتكوتيزي، عندهم يعني كي كيحترموا شي حاجه Yeah. سميتها كره القدم النسائيه وكيقدروها، يعني Ah, عندهم بحال حاجه كبيره بزاف هنايا. d'accord. دونك عشنا، جيت من شي حاجه اللي كنبغيها لشي حاجه اللي زدت بغيتها Mm. يعني. لقيت الناس كتخرج في الزنقه كيسولوك، كيعرفوك، عارفينك انتي اللي كتلعبي هنايا، يعني عارفين عليك كلشي. Ah, دونك المدينه عجبتني بزاف صراحه، و... وارتاحيت. voilà. عندكم تماك تقريبا في خنيفره عندك واحد لو ستاتيو دو ستار. اه Ouais. صراحه. الله اكبر. عاود الله اكبر. منين صراحه منين جيت، دونك كان حتى واحد جيت لقيت راسي لعبه على لا كوب دي ترون، ولقيت راسي عندي شي حاجه يعني بروفيسيونيل، Mm. فهمتي. جيت لقيت الناس هنا لاعبين باغيين عندهم واحد الهدف، عندهم واحد لوبجيكتيف، ماشي غير لاعبين وصافي بور لو بليزير. دونك Mm. تشونجا عندي داك لو رول ديال من انني كنلعب حتى تنبغي كره، ولكن تنلعب باش ناخذ هذا لو تيتر Expérience. ولا ندير هذه الحاجه. عندي واحد لوبجيكتيف خصني نسالي به العام. Mm. Donc c'était une grande découverte. تماك عاد حسيتي بالناس فريمون باسيوني بار لو فوتبول فيمينين، عنده الجمهور ديالو، عنده فريمون كاين لي زانكوراجمون. بصح بزاف بزاف، وكيجيو الناس يتفرجوا. يعني ملي كنجي لحد ولا ابار لي زونطرينمون، كيجيو حتى في لي زونطرينمون، مي في لي ماتش ملي كتجيو اه كاملين كيتفرجوا كتقول واو، اه فريمون واو، فهمتي. كتجيك شي حاجه اللي كتقول زعما واش الناس، كاين الناس اللي يعني حنا لي ماتش ديال البنات معروفين اه كيتلعبوا اه 11 12 يعني اه العشيه، وباش يجيو الناس ويفيقوا ويتفرجوا فيك انت مع ال 11، دونك راه كيبغيوك، بيان كيبغيو سور. هذاك في لي سيونس دونك شحال كان تيكون ديال الناس تقريبا في لي سيونس دونترينمون؟ كيكونوا، راه ما نقدرش نحسب، ولكن انت تكون الناس صراحه كتجي تتفرج. ولو جور دو ماتش كيفاش يكون التيران عامر؟ كنعامر مع الحد، وكتلقى يعني الحاجه اللي كانت كتعجبني هو انني كنشوف حتى العيالات كيجيو اه يتفرجوا، البنات. يعني ماشي زعما نقولوا لا مدينه صغيره ما غاديش يكونوا العيالات كيجيو يتفرجوا، بالعكس اه كيجيو العيالات، كيجيو البنات، الرجال الكبار، الدراري، يعني مختلف الاعمار ouais. والاجناس. Ah bien تتكون تيران عامر دونك واحد لامبيونس فاميليال تتكون. ملي اه كتماركي انت في البيت وكتلقى كلشي كيصفق، ولا كتحس بواحد الاحساس زوين اه عندك الناس اللي تابعوك، حتى منين ما كتبغيش تخسر على ودهم باش ما اه يخرجوش بحال داكور. الوغ احسن بيان سور احسن ذكرى عندك مع فريق شباب اطلس خنيفره في هذاك ليبوك، حيت دابا رجعتي تلعبي معاهم، هي لا كوب دو ترون. في هذاك العام. ومن بين الحوايج اللي زعما كاينه سبحان الله العظيم على اي حاجه كتوقع لينا في الحياه، فكنت لعبت في لافار اه وتقسيت كوب دي ترون، وبكيت، بكيت بزاف، بكيت لواحد الدرجه ما كتصورش. وهذاك لاكوب اللي تقسيت منها في الجيش هي اللي مشيت ديتها في خنيفر. واو. اللي تقسيتي فيها كنتوا لعبتوا مع ضد من الجيش؟ لعبنا الدور الاول، كنا حيتاش ديما كتلعب الدور الاول عاد كتسالي لا سيزون. اه لعبنا مع الجمعيه السنويه، هذاك وخسرتوا على ليبوك مع سلا. داكور. درنا مع سلا، ومشيت في هذاك النيت، في هذاك لاكوب النيت اللي تقسيت منا، مشيت هي اللي ديت مع شباب خنيفر. سي مانيفيك. وديتيها مع عاودي لعبتي مع دي زونسيان كويكيبيير ديال الجيش ضدهم في هذاك لا فينال؟ لا حقاش انا كنت تقصيت. لا تنهضر على لا فينال مع الجيش، من نهار ديتوها. لا فاش دابا انايا بحال قلتي، قلت لك تقصيت انا مع لافار. اي انا ولكن منين لعبتوا في لا فينال خنيفره مع الجيش؟ هذا العام لا في نهار العام فاش ديتوها. لا لعبنا مع العيون. فوالا داكور دونك مع العيون، انا جو بونسي كو لعبتوا مع الجيش. ديجا انا كنت في الجيش، تقصيت بسنين، داك فهمتي. داكور تري بيان.
كمل منين بدات لا سيزون، بدا عاوتاني آه. الدور الثاني ديال لا كوب دي ترون، فهمتي. آه. كملت مع الشباب راس خنيفره، وكنا دزنا ال- الفينال اللي كنا ربحنا العيون، العيون اللي كنا ربحناها. تري بيان. دونك بان لي انا هذا الباساج في خنيفره زعما il t'a vraiment marqué dans ta carrière de joueuse de football féminin. الصراحه شوف، اي حاجه واخا تربح شي، تمشي مع شي فرقه وتربح معها غير تورنوا، Hein? كتبقى لك في العقل ديالك. C'est sûr. حاجه بسيطه، تربح شي حاجه بسيطه كتموتيفيك وتخليك تولي باغي تعاود تربحها، تولي Ouais. داك الطعم ديال الرباح، وديال بانك الناس كلها كتسناك يعني احساس زوين بزاف، وكتمنى كل مره تبقى تعاود نفس هذيك الحاجه باش تعيش نفس هذاك الاحساس، حقاش احساس ما غتملش منه حياتك كامله. Très دونك bien. بديتي مع شي حاجه كتبقى لك في الدماغ ديالك. Alors, Assia, نقولوا للاخوان يبقاو معنا، on va se retrouver dans une minute حيت قربت تسالي الساعه ديال انستغرام باش نهضروا على الوداد، على الرجاء، على العيون، على الامارات، على تركيا، على عاوتاني شباب راس خنيفره، ونهضروا عاوتاني على الفريق الوطني المغربي، اي سورتو نهضروا على لا سيتوياسيون دو فوتبول فيمينان. شنو بان لك المسائل كلها، وبيان سور غادي تسالي لا دوزيام بارتي غتقول لنا اغنيه، حيت جانا الخبر في ان كومونتير بان راك تتغني مزيان. مرحبا. يلا ا تو سويت. داك